اسان کان پڇيو ويو آهي ته گهڻو ٽائيم گذري ويو آهي کٻي هٿ جي گهڙيال کان سڄي هٿ جي گهڙيال تائين. اسان کي اڳ ۾ ٻڌائين ٿا جيڪو ٽائيم گذريو آهي اهو 12 ڪلاڪن کان گهٽ آهي. ٺيڪ آهي تان هن وڊيو کي روڪيو پهريون ۽ پاڻ ڪرڻ جي ڪوشش ڪيو پوء پاڻ هن کي گڏجي ڪري ڪنداسين. هاڻي اچو ته ان کي گڏجي ڪري ڪيون. ته ان کي ڪرڻ لاء اسان پهريون چيڪ ته ڪيون ته اسان جي گهڙيالن ۾ ٽائيم ٿئي ڪيترو ٿو. ٺيڪ آهي ته پهريون کٻي گهڙيال کي ڏسو. ان لاء سڀ کان پهرين اسان ان جي ڪلاڪ واري سوئي کي ڏسنداسين. هي ڪلاڪ واري سوئي. هاڻي ڪلاڪ واري سوئي ڏسو اها ڇهن کان اڳتي وئي آهي. ٺيڪ آهي پر اڃا ستن تي پهتي ناهي. ٽائيم ڪجهه ڇهن جي آس پاس ٿئي ٿو ته هي ٿي ويندو ڇهه ۽ ڪجهه منٽ. ٺيڪ آهي ڇهه وڄي ڪجهه منٽ. هاڻي منٽن لاء اسان ڏسنداسين ڪي اسان جي منٽن واري سوئي ڪاٿي بيٺي آهي. ٺيڪ آهي اهو گهڻو ٽائيم اڳتي اچي وڌي آئي آهي ڪيترو پنڌ ڪري آئي آهي. ٺيڪ آهي ائين اسان چئي سگهون ٿا ته اسان اهي ڪري سگهون ٿا ڪي اسان جو ڏسو 12 کان وٺي اسان هڪ تائين اسان هي ماپ ڪيون 12 کان وٺي هڪ تائين جڏهن تان ماپ ڪندؤ اها ٿي ويندا آهن 5 منٽ. ٺيڪ آهي ڪنهن به تان ٻن انگن جي وچ ۾ ڏسندؤ ته اهو 5 منٽ ٿي ويندا ته هي ٿي ويندا 5 هي ٿي ويندا 10 15 20 25 30 35 40 ڏسو ان کان پوء 41 42 43 ته هي ٽائيم اسان کي ملي ويو ڇهه وڄي 43 منٽ. ٺيڪ آ هن گهڙيال جو. هاڻي اسان ڇهه 43 کان شروع ڪيوسي ان کان پوء اسان چئون ٿا هن ٻئي گهڙيال تي. هاڻي اهو ڏسو ڪي جيڪا ڪلاڪ واري سوئي آ اها نون کان ٿورو اڳتي گذري وئي آ. ٺيڪ آ ته اهو 9 ۽ ڪجهه ٿيندا هوندا. اسان هن ۾ اهو چيڪ نه ڪندا آهيون ڪي ڪلاڪ واري جيڪا سوئي آ اها ڪهڙي انگ جي ويجهو آ پر ڪهڙي انگ کان گذري وئي آ يا ڪهڙي انگ تي بيٺي آ. ٺيڪ آ ها ڀلي اها ڏهن جي ويجهو هجي ها ڏسو پر اسان هي 10 ٽائيم ڪائونٽ نه ڪيون اسان 9 ڪيون ها. اگر 10 کان ڪائونٽ پري وڃي ها ته پوء اسان 10 کان ڪائونٽ ڪيون ها. ٺيڪ آ هاڻي 9 وڄي هاڻي اسان منٽ ڪائونٽ ڪيون ڏسو 9 کان 5 منٽ هي 5 منٽ ويا 10 ۽ 1 11 اسان کي ٽائيم ملي ويو 9 وڄي 11 منٽ. هاڻي اسان کي اڳ ۾ ٻڌايو ويو آهي ڪي ٽائيم جيڪو آهي 12 ڪلاڪن گهٽ آهي. ائين ناهي ڪي هي هڪڙي ڏينهن ۾ ٽائيم ٿيو جيڪو ماپ ڪيون هي ٻئي ڏينهن جي ماپ هئي. هي ساڳي ئي ڏينهن جي آهي جيڪا صبح ۾ به ٿي سگهي ٿي شام ۾ به ٿي سگهي ٿي. اچو ته ان ٽائيم کي معلوم ڪيون. ان لاء سڀ کان پهرين اسان پنهنجي ٽائيم لائين ٺاهيون. ٺيڪ آهي ٽائيم لائين ڪيئن ٺاهيندا آهيون ڪي اسان پنهنجو جيڪو ٽائيم آهي ان کي اسان پوئتي هليا وڃون هڪ ڪلاڪ مطلب ٺيڪ آهي ان جي ويجهي وارو ڪلاڪ ته هي ٿيندو ڇهن ڪلاڪ ڇهين بجي کان اسان شروع ٿا ڪيون ته ڏهين بجي تان وڃون ٿا ٺيڪ آهي ڇو 9 يا 11 منٽن کان اسان اڳتي ٿا وڃون. ٺيڪ آهي هتي 6 اچي ويندو ته هتي اچي ويندا اسان جا 7 هتي اچي ويندا 8. ٺيڪ آهي ان کي اسان پرفيڪٽ نٿا ٺاهي سگهون پر اسان هن کي ڪوشش ڪيون ٿا. هي ٿي ويندا 7 بجي ٺيڪ آهي هي اچي ويندو اسان جو هتي 8 ٿي ويندا. ٺيڪ آهي هتي اچي ويندا اسان جا 9. ٺيڪ آهي هاڻي اسان شروعات ڪئي سي جيڪا ڏسو هاڻي اسان سڀ کان پهرين شروعات ڪئي ڇهه وڄي 43 منٽن تي. هاڻي اسان ڇهه وڄي هتي اگر اڌ ٿيندو ڇهه 43 اسان جو ڪجهه هتي اچي ويندا. هي اسان جو آهي شروعاتي وارو ٽائيم ڇهه وڄي 43 منٽ. ان کان پوء اسان جي 9 وڄي 11 منٽن تي اسان جو ٽائيم ختم ٿئي پيو. هي ڪجهه هتي اچي ويندا 9 وڄي 11 منٽ. هاڻي اسان اهو ٽائيم معلوم ڪيون. ٺيڪ آهي هاڻي ڏسو سڀ کان پهرين ڪي اسان کي ڇهه 43 تي شروع ڪيون ٿا ڇهه 43 کان ستن تي وڃڻ لاء گهڻا منٽ گذريا آهن. 43 منٽن کان وٺي 60 منٽن تائين وڃڻ لاء ڇو جو ڪلاڪ به 60 منٽ هوندا آهن 17 به جوڙ ڪنداسين 43 ۾ ته اسان جا هتي گذرندا ٽائيم ٿي ويندو 17 منٽ ته اسان هن کي لکي ڇڏيون ٿا 17 منٽ. ٺيڪ آهي 17 منٽس. ان کان پوء سڌو سنئون 7 بجي کان وٺي 9 بجي تائين وڃڻ لاء 2 ڪلاڪ گذريا آهن ته اسان هن کي لکنداسين 2 آورس 2 ڪلاڪ. ان کان پوء 9 کان 9 11 تائين ٽائيم گذري ٿو 11 منٽ ته اسان هن کي لکي ڇڏنداسين 11 منٽ. هاڻي اسان کي سڄو ٽائيم ملي ويو آهي بس اسان کي جوڙ ڪرڻو آهي. ان سڀني ٽائيم سڄي ٽائيم کي پاڻ ۾ جوڙ ڪري ڇڏينداسين. هاڻي اسان کي آساني ٿيندي ڪي اسان منٽن وارن کي پهريون پاڻ ۾ جوڙ ڪيون. هاڻي 17 منٽ جوڙ 11 منٽ. ٺيڪ آهي 17 کي جوڙ 11 سان تان جوڙ ڪندو ته توهان کي جواب ملندو 28 منٽ. نٿو سمجھ ۾ اچي سائيڊ ۾ ڪري ڏسو 17 جوڙ 11 ڪندو 7 ۽ 1 8 1 ۽ 1 2 ته جواب اچي ويو 28 منٽ. ته هاڻي 2 ڪلاڪ سڌا سنوان پيا آهن ۽ 28 منٽ ٻيا ته توهان وٽ جواب ملي ويو. اسان کي لکي ٿا ڇڏيون مٿي 2 ڪلاڪ 2 آورس ۽ 28 منٽ يعني 28 منٽس ۽ هتي اسان کي جواب ملي ويو 2 ڪلاڪ 28 منٽ ٽائيم گذريو هيو.